ضلع سوات کا سیاحتی مقام ملمجبا جو سطح سمندر سے 8700 فٹ کی بلندی پر ہے مقامی اور غیر مقامی سیاحوں کی توجہ کا مرکز بنا ہوا ہے حالیہ برفباری سے جہاں سیاح لطف اٹھا رہے ہیں تو دوسری جانب علاقے کی مکین برفباری کے باعث مشکلات سے بھی دوچار ہے مزید تفصیلات بتا رہے ہیں حمزہ بدر اپنی اس رپورٹ میں ملمجبا کوم چې د میګور خار نه په 42 کیلومتر فاصله باندې موجود ده او کوم چې د خایس پنس ډیر زیات حیثیت لري نو کله چې د جمی په موسم کې واوري اوشي د هغې ځان له خوندونه یي او سیالیان ته ډیر خوندونه او مزې اخلي که یو طرف ته د سیلانیان د واورو نه خوندونه اخلي نو ولې بل طرف ته ځایي اولس د سختو ستونزو سره مخ وي زه د ملمجبی اوسیدونکی یم مونږ ته شپږ فوټه واوره شوې ده ستاسو کوم میلمه چې راشي د کتې نه که د منګور نه راشي که د پنجاب نه راشي نو هغه دې واورې ته ډېر زیات خوشحاله اوسي مونږ خو ترې ډېر زیات په سو یو وجه دا چې مونږ کوټې کچه دي ټولې او مونږ د هغې د وجې نه سهار او ماښام یې توګو په مخه دغه دوه درې مزدوران هغې ته جاري ساتو مونږ چکر له راغلي وو د چکر په خون باندې پوه نه شو او بیګاره ته ځان دا مصیبتو په لاره باندې د دې غاړې اوس ځان چنچونو هلته کال کړی که راغی ښه که رانه غې جوم کړه غاړې ولاندې ودرولی دي واوره کې او اوس پته نه لګي چې ګولا وشي او که نه نور مونږ له چکر په مونږ وي بره ټاپ ته بټي بس ټاپ ته ونه ختو لارې ټولې بندې دي دې خپل مقامی خلکو سیلانیانو ته دا وینا ده چې دلته د راتلو نه مخکې د ځان سره د ټیرون د پاره چنچونه راوړي ولې چې دلته د روډ نه واورو لرکولو د پاره حکومتي مشینري په نظر نه راځي بیگا د پرایس تا چې فوټ پاور شي د زبو خو شي بل ازه وستا سو خو شي د سر اجازه غواړم د الله پاور اب ذکر کرتے ہیں ملمجبا جانی والی خستہ حال سڑک کی جس نے نہ صرف سیاحوں بلکہ مقامی لوگوں کو بھی اذیت سے دوچار کیا ہے اس حوالے سے بتا رہے ہیں سجاد خان اپنی اس رپورٹ میں سوات کا سیاحتی علاقہ ملمجبا جیسے اللہ تعالیٰ نے بے مثال خوبصورتی سے مالا مال کیا ہے یہاں کی خوبصورت اور دلکش مناظر ہر کسی کو اپنی طرف متوجہ کرتے ہیں یہی وجہ ہے کہ مقامی سیاحوں کے علاوہ غیر مقامی سیاحوں کے ایک بڑی تعداد اس علاقے کا رخ کرتے ہیں تاہم لوگوں نے نیوز میوز کو بتایا کہ سڑک کی خستہ حالی سے انہیں شدید مشکلات کا سامنا پڑتا ہے اور ایک گھنٹے کا راستہ تین گھنٹوں میں طے ہوتا ہے سڑک پر سفر کرنے والے گاڑیوں کے ڈرائیوروں کو بھی پریشانی کا سامنا ہے ڈرائیوروں کا کہنا ہے کہ کنڈر نما سڑکوں کے باعث آئے روز ان کی گاڑیاں خراب ہوتی ہیں اس روڈ کی وجہ سے ہم کو بہت پریشانی ہے اس روڈ کی وجہ سے ہمارا تمام کاروبار ختم ہوا ہے متاثر ہوا ہے اگر یہ ہمارا حکومت سے یہ مطالبہ ہے کہ ہمارا یہ مطالبہ حل کرے اگر حل نہیں کرے تو ہم اس علاقے سے نکال دو مسئلہ صرف روڈوں کا ہے روڈیں ٹھیک ہوں تو کافی لوگ آئیں گے یہاں پہ بہت اچھا علاقہ ہے بہت خوبصورت علاقہ ہے ملمجبا سے منتخب ہونے والے ناظم شارستان نے نیوز میوز کو بتایا کہ صوبائی حکومت نے 12 کلومیٹر سڑک کی منظوری دے دی ہے لیکن ابھی تک اس پر کام شروع نہ ہو سکا لوگوں کا کہنا ہے کہ حکومت کو چاہیے کہ اس روڈ پر جلد سے جلد کام شروع کیا جائے تاکہ سیاحت کو فروغ ملے اور لوگوں کو آنے جانے میں دشواری نہ ہو کیمرامین وحید اقبال کے ساتھ سجاد خان نیوز میوز ملمجبا سوات اب رخ کرتے ہیں ایک اور سیاحتی علاقے وادی میادم کا جہاں سیاحوں کا رش لگا ہوا ہے سیاحوں کی آمد سے اس علاقے کے مقامی لوگوں کا کاروبار بھی بہتر ہوا ہے مزید تفصیلات بتا رہے ہیں لائق احمد اپنی اس رپورٹ میں نظر جہاں تک جائے گی برف ہی برف جگہ جگہ ایک جیسا منظر پیش کرنے اور سیاحوں کے چہروں پر خوشی بکیرنے والی یہ دلکش مناظر وادی میادم سوات کی ہے وادی میادم میں سالنوں کی پہلی برف باری سے پہاڑ نے سفید پوش اوڑھ لی ہے اور سیاحوں کی آمد کا سلسلہ شروع ہو گیا ہے آئی ہوئے مہمانوں کا کہنا ہے کہ برف کی دل فریب اور حسین مناظر سے وہ خوب لطف اٹھا رہے ہیں یہ میادم ایسا وادی ہے کبھی بھی ادھر آ کے آدمی انجوائے کر لیتا ہے اور ٹورسٹ ادھر بہت زیادہ آتے ہیں یہ سردیوں میں تھوڑا کم آتے ہیں گرمی میں زیادہ آتے ہیں لیکن جب ادھر برف باری ہوتی ہے تو بہت زیادہ لوگ آتے ہیں یہاں آ کر ہم بہت اچھے فیل کر رہے ہیں یہاں کا موسم بھی اچھا ہے اور ہمیں سنو فال بہت اچھا ہے ہم یہاں پر بہت خوش ہیں آ کر اور یہ جگہ بھی بہت اچھی ہے بہت اچھا موسم تھا تو ہم نے پلان کیا کہ چلو چھٹی کا دن ہے یہ باہر گھوم کر جو ہے نا اور بہت انجوائے کر رہے ہیں بہت خوبصورت موسم ہے بہت اچھا موسم ہے برف باری کے لیے گئے
और बहुत अच्छा मौसम है, बहुत अच्छा सीजन है, बहुत अच्छा लग रहा है। I like cloudy season. तो यह enjoy कर रहा है, बर्फबारी भी हुई है बहुत ज्यादा, तो मौसम भी बहुत ठंडा है माशाल्लाह, और enjoy भी कर रहे हैं हम लोग। वादी मियांदम में मौजूद PTDC के मैनेजर का कहना है कि रियासत स्वात के दौर में यहां पर अहम शख्सियात भी ठहरे थे और अब भी बड़ी तादाद में सियाह इन पुरकशिश मनाजर को देखने आते हैं। ये एक तारीखी मुकाम रखता है, ये हमारे वारिस स्वात का घर था और जब 71 में मतलब पाकिस्तान में ये जम हो गया तो इससे PTDC बन गया। सियाहों की आमद से मुकामी कारोबार भी खूब चमक उठा है। साले नौ की पहली बर्फबारी से वादी मियांदम ने सफ़ेद चादर ओढ़ ली है, जो कि बहुत ही हसीन मनाजिर पेश कर रहा है और मुल्क के जगह जगह से सियाह जोक दर जोक आ रहे हैं। कैमरामैन हबीब खान के साथ लेके अहमद हैदर, न्यूज़ म्यूज़, मियांदम, स्वात। हमारे नुमाइंदों की चंद रिपोर्ट्स आपने मुलायजा की, उम्मीद करते हैं आप अपना फीडबैक ज़रूर देंगे। मजीद खबरों के लिए विजिट कीजिए हमारी वेबसाइट newsmews.com। इजाज़त चाहते हैं, अल्लाह हाफिज़।